بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، عائشہ رضی اللہ عنہا فرمائتا، رسول صلی اللہ علیہ وسلم بارہ کہ اذا دخل العشر احیا اللیل وایقظ اہلہ وشد مئزرہ۔ رمضان ءَ، اگاں آخری رمضان ءِ دہیں شپ اتکاں، گڑا رسول صلی اللہ علیہ وسلم ءَ سجیں شپا عبادت کتا، نماز کتا، ذکر کتا، سجیں شپا وتی لوگی پاد کتگاں عبادت واسطہ۔ وشد مئزرہ، شد مئزرہ مطلب ہمشی کہ زیادہ تر عبادت کتگی اولی بیستیں روچاں چے کہ اجتہاد رسول صلی اللہ علیہ وسلم زیادہ تر بیتا۔ گڑا عزیزاں، رمضان ءَ 10 شپ بچتا۔ ما نزانیں دیم رمضان ءَ ما ہست و سلامت بیں اگاں اناں۔ گڑا اے دہیں شپاں عزیزاں ما ضائع مکنیں۔ لہتے مردم عید تیاریاں کاں، لہتے مردم وابا گیش نبی، لہتے مردم دنیا مصروفیتیں۔ بلے اے دہیں شپاں اللہ ترا ہست و سلامت کتا، گڑا دنیا ءَ یلہ دے، اے دہیں شپاں اللہ رب العزت واسطہ بکاں۔